بروت۔ اے امت ءِ ذمہ داری دو اَں، یکے اے دین ءِ زورگ و دارگ و دومی اے دین ءِ دئیگ دنیا ءِ دیما۔ بچار باریں۔ چو گوشنت کہ 50 ملکاں باریں یا کمتر یا گیشتر۔ چنت تو یک ملکے گندے کہ آرا گوں دین اسلام ءَ کار بہ بی؟ مسلمان، اسلامی ملک، من پہ ہمے چیزا حیران ہوں۔ اسلامی ہمائیں کہ اسلام ءِ سرا بہ بی۔ بگو مسلمانی ملک۔ کجام ملک تئی اسلامی؟ آ کہ ما ایں آئینی بہر۔ چہ ایران، چہ پاکستان۔ اے بابا، چو نہ۔ ہبرے پکریں کیسے مبی۔ اللہ۔ کل فی فلک یسبحون۔ امت ءِ فرض چے؟ اللہ ءِ قرآن ءِ حاکمیت ءَ قائم کنگ۔ و آیۃ لہم، اے درو نشانیاں او نہ منوکاں۔ چے چے نشانی تو دی؟ الارض المیتہ، یک ویرانیں زمین کہ چہ پیم آباد۔ چے نشانی تو دی دگہ؟ آیۃ لہم اللیل، اے شپ ءِ جند شما دی کہ چہ نشانی اللہ ءِ قدرتانی۔ اللہ ءِ توان قدرتانی نشانی انگا ہستاں، ادا بچارے۔ و آیۃ لہم انا حملنا ذریتہم فی الفلک المشحون، کہ ما اے انسانانی نسل و اوبادگانا و اشانی جندانا و اشانی کہول و کٹمانا کشتیاں سوار کرتا، گرانباریں کشتی۔ وتی جند ءِ وزن چنکریں، ہمے گرانیں چیز پدا چنکدر دگہ وزن وتی سرا، وتی سینگ و کوپگ ءِ سرا ایر کنت و دریا ءِ سرا لڈان انت۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مسلمانانی بابتا، اسلامی لشکر ءِ بابتا ہمے پیشن گوئی فرمائیں کہ منی امت ءِ یک رمبے اللہ ءِ راہ ءَ دریا ءَ ایر کپی۔ آ کشتیانی سرا روگا پہ کافرانی ملکا پہ دعوت و فتوحات ءَ۔ آئی نشان ہمے پیم بیت کہ گوشے بادشاہاں کہ وتی تحتانی سرا نشتگ انت تو ہمے تحت روان۔ صحابہ کرام دور اولی لشکر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ ءِ کمان و دست چیرا۔ خیر، گپ کہتے فلک المشحون۔ من آیانا لڈتا و سوار کرتا گرانباریں کشتیانی ترا۔ وخلقنا لهم من مثله ما يركبون۔ و دگہ بازیں چیزے ہم اللہ فرمان کن، کشتی پیمیں من جوڑ کرتا و آیانا داتا کہ سوار بنت و گردن۔ آ دور مردمانی ذہن و ایوکا پہ ہما ہشتر و پہ ہسپ و ہمے حیواناتانا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت، اے جہازاں کہ تو سوار بے چہ آسٹریلیا یا کائے خلیج، 14 ساعت مسلسل فضائے تہا پہ بال انت پیداگ۔ تو بال کنے چہ کراچی ءَ 12 ساعت، 14 ساعت کم و گیش امریکہ ءِ شہر ملک ءَ روئے ایر کپے۔ زانے ایشانی چون آیا سفر چنکہ دور ہے؟ آ زمانگاں اے سفرانی تہا کہ مردم شتگاں، آناں ممکن ہے سالے ہم لگتا و سر نہ بوتگاں۔ وخلقنا لهم من مثله ما يركبون۔ کشتیانی پیمیں دگہ چیز من جوڑ کناں کہ آ سوار بنت و گردن۔ وإن نشأ نغرقهم، اللہ فرمان کہ اگر من بلوٹاں، بہ دریا تو بڈی نانش یک چولی پاد کے جنت ہمانی اے گران باغیں کشتی ءَ چپی کنت و درا خلاص۔ یا ہمے چول چست بیت و آپ برچاں۔